السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله اليوم ندوزو لو دوزيام تي بي، c'est-à-dire نكملو توجو على بيروتيك سيرتو لو مايكروسوفت وورد. اوكي، إذا في الحصة الأولى شفنا كومون اوفرير مايكروسوفت وورد، كومون لو فيرمي، كومون لو كيتي، كومون كريي ان دوكيمون، c'est-à-dire كومون سيزير لو تكست، كومون l'enregistrer pour avoir bien sûr un document. وكومون bien sûr درنا واحد الباركور رابيد على لي موني bien sûr de Microsoft Word. Alors maintenant, on va partager avec le bureau d'Yeri pour qu'on puisse passer vers le TP numéro 2. Alors, comme vous le constatez ici, l'autre fois, on a créé déjà un document. Okay. Alors, je vais ouvrir. Bon, c'est le Word. Alors, fichier. Alors, ça me dit ouvrir. On a ouvrir. Dans l'ouverture, je peux même choisir un fichier. C'est un petit document. Dans mes documents. Et là, vous trouvez plusieurs fichiers, ok? Plusieurs documents. Alors, notre document, on a un ism. Ok? Alors, soit je vais le chercher, mettre ça à la zone, ou bien tout simplement, mettre un fermé là. L'ouverture, automatiquement, tu peux aller la liste. Document récent. Ok? Le petit clic sur le récent. Ah, voilà le document. Et d'abord, je peux à chaque fois saisir le texte. D'abord, je vais vous montrer comment copier. C'est sélectionner. Copier. C'est coller. Alors, le paragraphe الأولى, le paragraphe الثاني, ok? Bouton droit, coller, bouton droit, coller. إذا بحال هذا التكست فيه combien de paragraphes فيه مثلا 4e paragraphe. Alors au fur et à mesure نقدر مثلا نجمع عندنا كونتيتي كاملة تسيليكسيونيها ونقدر مثلا نبدا نتحكم لها في الستيل ديالها. باغ اكزومبل تولي غتكون كتبه شويه كغا، نعطيها مثلا هنا لا بوليس تايم رومان النوعيه ديال الخط، لا طاي نقدر نزيد شويه في لا طاي. اوكي، نقدر مثلا نرجع للستيل ايطاليك باش تكون الكتابه مايله. اوكي، العنوان نرجع ليه تا هو لا ميم شوز، تنكبر لي لا طاي ديالو ولا بوليس. لا بوليس باغ اكزومبل ناخذ هنا توت بوليس باغ اكزومبل هنا اجيريان. اوكي، تنحاول نزيد لا طاي، اما تناخذ لا طاي من هنا ولا تنحاول نكبر. نقدر نبدل لا كولوراسيون اوكي ديال التكست كيفاش نبدل اللون ديال لو تكست. اوكي، par la suite je peux même ajouter des surbrillants بحال مثلا مايكروسوفت تنجي تنولي لا سيربريونس بغيت هذيك مايكروسوفت تعطي هذا اللون، ولا تنكليك على سيربريونس وتنحاول نديزيني مثلا انا جيوميتريك وتعطي هذا اللون. اوكي، alors je vais annuler. Par la suite je peux même rectifier bien sûr l'effet de texte. alors l'effet de texte في تحت هنا نحاول سيليكسيوني، نحاول ندير échappe, sélectionner Microsoft Word و je vais voir ça va donner quoi. Je vais تغير ديال l'écriture. Donc, on va une petite modification. Donc, au fur et à mesure, concernant le soulignement, je peux même souligner le texte. Souligner le texte. Ou bien parfois le barrer. On va mettre des images, on va mettre des images, on va les barrer. Ou bien parfois, je peux même utiliser maintenant, oui, si vous voulez, le F, on va mettre FX. Je vais mettre X, qui va sélectionner تكون يحاول تثبطها اون با سي لانديس. اوكي، ولا تجي ديريكتومون هنا تكتب مثلا اف. الوغ هنا في لوتر كوتي ندير واحد لاسباسمون. الوغ اف اكس، هاد اكس غتكون هي الاكسبوزون طلع الفوق الاكسبوزون. اوكي، par la suite je peux même changer la coloration d'écriture. نقدر ناخذ هاد الباراغراف اللي كامله ونبدل ليه اللون، نعطيه مثلا واحد اللون par exemple orange. ou bien تقدر تسيليكسيوني واحد الباراغراف ونعطيه مثلا لا كولوراسيون مثلا وي نرجع كلشي ماجيسكول بيان مينيسكول باردون ماجيسكول عكس ماجيسكول. اوكي، ونرجع مينيسكول ونرجع الحرف الاول ماجيسكول لو ريست اون مينيسكول. اوكي، لو بروميي كاركتير اون ماجيسكول. دونك هنا او فور ا ميزور سي لي دي زيرور هنا لو سيستم تيسطر عليهم هذول لاحظتوا. الوغ سي جو كليك افيك لو بوطون دروا هنا تعطينا بيان سور لا كوريكسيون. الوغ جو في كوريجي هنا نورمالمون تناخذ لا سوجيستيون créer خصو عنده واحد الاكسون، انسيري خصها تكون هي عندها واحد الاكسون. اوكي، جيوميتريك خصها تكون عندها واحد الاكسون. تري بيان، نحاول نسيبريمي هادو. دونك غندوزو للدوزيام فولي هنا كونسيرنو لي بيس. الا جيت مثلا هنا باغ اكزومبل كتبت في الوورد، كتبت مثلا الوورد وكتبت لي مثلا اكسل وكتبت لي الباوربوينت.
الباور بوان. اذا هذا التكست عادي ولكن الا درت لا سيليكسيون نقدر نستعمل مثلا دي بوس بحال هذا الشكل ولا بحال هنا بليزيور تيب دو بوس اوكي ونعطي مثلا ارقام اوكي نومبر روما ولا ا بي سي ولا ارقام عاديين. هذه سي لا كرياسيون ديال ليست. الوغ هنا جي دغوا اوسي بيان سور دو باش نتحكم في التكست لا لينيمون مثلا هذا العنوان خص يجي الوسط ولي سونطري. هنا لو تكست كذا يقدر يكون اليني ا غوش ديجا هو اليني ا غوش ولا نقول اليني ا دروات ولا سونطري ولا جيستيفي. شنو جيستيفي؟ تيتقاد على اليمين وعلى اليسار تكون التكست اليني ا غوش اي ا دروات. هنا جو بو اجوتي دي انترلين. مثلا هنا لاحظوا الانترلين عندي هي 1.15 الا كنت لي جوج صوت يتزادوا لي انترلين دونك لي انترلين. Par la suite, je peux même augmenter le retrait. On va mettre le texte à gauche, qui me canadna. Et donc, augmenter le retrait. Tu peux déplacer le nombre d'espaces. On essaie de diminuer le retrait. OK? Par la suite, là, je peux même changer la coloration de mon paragraphe. On va mettre le paragraphe كامل. On va lui mettre le لون ديالها. La coloration, مثلا la coloration. Regardez. Donc, c'est concernant la première partie اللي كاين عندنا في لاكاي اوكي. اذا هنا او فيغ ميزور شفنا كومون فيغ كوبي نقدر نشوف حتى كوبي. نقدر مثلا ناخذ هذا العنوان كامل نقول لي كوبي ها هي كوبي تنجيبو هنا وتقول لي كولي ها هي كولي اوكي. ولا تنجيب لي مثلا هنا سي كوبيي. الا خديت هذا النص هذه المجموعه هذه كامله سيليكسيونيها دابا نقول لي كوبيي ونجي هنا نقول لي كولي عيط كولات. باردون نحاول نسيبريمي هذا التكست. الوغ لا ميز ان فورم شو هذا اللون اللي عندي سي اورانج. الا درت لا سيليكسيون غنقول لي مثلا ريبرودوير لا ميز ان فورم وتنحاول نطبق على هاد لا كونتيتي. اذا تياخذ لي لا ميم ستيل اللي عندي هنايا باغ اكزومبل لابس لا كولوراسيون لو ستيل سي ايطالي اوكي. اذا هذا هو المضمون ديال لو دوزيام اتوليي. ماتنون دونك اون فا كيتي لو l'enregistrement ونتلاقاو في حصه اخرى ان شاء الله.